سڄي دنيا جيان برياسٽي ۾ آمد باسعادت اميرالمومنين حضرت علي عليه السلام وڏي عقيدت ۽ احترام سان ملهايو پيو وڃي. برياسٽي جي وارڊ نمبر 2 ۾ فقير نجف الدين قلندري جي گهر ۾ جشن مولود ڪعبه منعقد ڪيو ويو. جشن ۾ آس پاس جي مختلف شهرن مان سون جي تعداد ۾ مؤمنين ڪرام شرڪت ڪئي. جشن ۾ مشهور فنڪار سيد اڪبر علي شاهه، فياض ميراڻي ۽ ٻين مولا علي عليه السلام جي شان ۾ قصيدا ٻڌائي ڀيٽا پيش ڪئي. ان سلسلي ۾ فقير نجف الدين قلندري، جاويد جعفري، اشاع جعفري ۽ ٻين چيو ته اڄ اسان جو عيد کان به افضل ڏينهن آهي. اڄ اسان جي مولا اميرالمومنين جي آمد باسعادت جو ڏهاڙو آهي. اڄ اسان جو هي قديمي ساليانو جشن آهي جيڪو اسان هر سال وڏي احترام سان ملهائيندا آهيون. هن چيو ته مولا علي عليه السلام جي زندگي اسان سڀني مسلمانن لاء راهه نجات آهي. جنهن جي لاء رسول پاڪ جن فرمايو آهي ته جنهن جو مان مولا آهيان ان جو علي مولا آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.